السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، سر یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کریندوں سارے دوست بھرا خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم اور فضل نال۔ اڄ دا ولاگ کرݨے سٹارٹ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساری چھوٹی جہی ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو تاکہ آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن بھراواں کوں جلد مل ونڄے۔ ول کرݨے ہیں مزیدار ویڈیو سٹارٹ۔ اڄ اساں آئے ہوئے ہیں غازی عبداللہ شاہ دی دربار دے اُتے۔ دوبارہ ہک دفعہ پہلے میں چکر لا چکا ہاں اور ݙوجھے دفعہ میں آ ڳیا۔ ہیں وجہ کنے میں اڄ تہاکوں جیڑھا ݙس چھوڑاں، میں اڄ آیا فیملی دے کٹھے۔ ہیں وجہ کنے زیادہ تر میں ویڈیو کائنی بݨا سڳیا۔ بس تھوڑی بہت ویڈیو بھراواں نال جیڑھا گپ شپ لا ڳئے، زیادہ ویڈیو میں اڄ کائنی بݨا سڳیا۔ السلام علیکم ادا۔ السلام ادا۔ کیڑھے آئے جی صاحب؟ اے غازی عبداللہ شاہ دربار دے۔ شہزاد بھرا وی نال ہے، غازی عبداللہ شاہ دربار دے اساں آئے ہیں فیملی دے نال۔ اور انشاءاللہ بھراواں نال حال احوال کروں۔ اساں جیڑھا ہے نا غازی عبداللہ شاہ دربار اُتے زیارت کر تے واپسی آ چکوں۔ سامݨے رہݨے تہاکوں نظر آندا پیا، اتھاں لنگر ونڈیندا پیا۔ اور ہیں؟ گھن ڳئے جوان گھن دا۔ شاپر کائنی۔ ادا شہزاد بھرا، ماشاءاللہ انجوائے ٻہوں کافی کیتے سے اساں اتھاں تے۔ صحیح ہے۔ کیوں جو میں یار، میں اپݨے ویورز کوں آکھݨ چاہساں، میں پرسوں وی چکر لا چکا اتھاں، لیکن ہݨ فیملی دے کٹھے آوݨا پو ڳئے، مجبوری تھی چکی ہے۔ اے چھوٹے چھوٹے بچے وی گھن اساں گھماوݨ واسطے، اور فیملی دے کٹھے میں ویڈیو ہیں واسطے نہیں بݨیندا۔ اتھاں ماشاءاللہ ٻہوں فین ہن۔ جیڑھا بھرا آندے یار، تصویر ساݙے نال چھکواؤ یار، کوئی آ ویندے ساݙے نال ویڈیو بݨواؤ۔ اساں جیڑھا نا، ہیں وجہ کنے جیڑھا نا میں زیادہ تر فیملی نال جیڑھا نا ویڈیو کائنی بݨیندا۔ کافی فرینڈ ہن، کافی دوست ہن، جیڑھے وی آندن، کوئی آہدے ویڈیو بݨوا، کوئی آہدے فوٹو چھکواؤ۔ گھم پھر کر گھدی با؟ ہاں۔ ڄلوں گھر؟ ہاں۔ ہݨ ڄلوں؟ ہاں۔ اے جتنے لوگ وی تہاکوں نظر آندے پن، اے سارے جیڑھے نا لنگر کھاندے ٻیٹھن۔ چاول کھادے نہیں؟ چاول کھانے، چاول۔ بھائی، یہ غلط ہے۔ کیا غلط ہے؟ گھمݨ آیا ودیاں؟ گھمݨ آیا ودیاں۔ اے کپڑے نویں پاتی ودی ہیں؟ ہاں۔ کیوں اڄ؟ اوویں۔ نویں کپڑے نے؟ ہاں۔ عفان بھرا آیا، ذرا گھمݨ آیا ودے، کافی انجوائے کرݨا ودے۔ تے لوگ وی سامݨے کتنا نظر آندے۔ لوگ کافی ہن ماشاءاللہ گھمݨ پھرݨ واسطے۔ اتھاں جیڑھا نا خاص لوگ دعا منگݨ واسطے آندے، اللہ تعالیٰ ہر مسلمان دی دعا قبول کرے۔ اساں وی کہیں مقصد واسطے آئے ہوئے، اللہ سئیں سارا مقصد وی پورا کرے۔ سارے حق جتنا بھرا تھی سڳو، سارے حق دعا منگسو، دعا منگسو اللہ کنے سارے حق چ۔ کیا تھا یہ؟ دعا منگسو اللہ کنے۔ سارے حق چ۔ سارے حق چ۔ فیصل دا وی آکھݨ ہے، سارے حق چ دعا منگسو۔ عفان، توں کیا کرݨ آیا ودی ہیں؟ ہیں؟ گھمݨ؟ کیندے کٹھے؟ اے فیصل تے عفان وی سارے کٹھے آئے ہوئے گھمݨ پھرݨ واسطے۔ اے وی گھمدے پھردے ہن، چکر لیندے ودن۔ اور ݙوجھی ڳالھ، کافی لوگ ماشاءاللہ آئے ہن جیڑھے اتھاں انجوائے کریندے پئے ہن۔ تہاکوں ݙسݨا وداں کیوں میں خاص اتنا لمبی ویڈیو کائنی بݨا سڳیا، کیوں جو سارے نال اڄ فیملی دی وجہ کنے جیڑھا نا اساں خاص ویڈیو نہیں بݨا سڳے۔ کیوں اگر مطلب جیویں فیملی نال ہووے تاں زیادہ تر لوگ تنگ کریندن۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ کیا کرݨ آیا ودی ہیں؟ ٹھیک، ہاں، چکر لاوݨ۔ چکر لاوݨ؟ اے ٻیا کون ہے؟ عفان۔ اے عفان ہے؟ ہاں۔